ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى چىسلاغا 2022-يىل 13-ئاينىڭ 13-كۈنى ئىككى ئېغىز مۇھاكىمە قىلايلى. كۆرۈپ ئۆتتۇق ئارىلا. مۇشۇ بىر ھەپتە، دېمە، بىر ھەپتىگە يەتمىگەن ۋاقىت. سەئۇدى ئەرەبىستاننى زىيارەت قىلىش دېدۇق، پۇلنى دوللارنىڭ ئورنىغا خەلق پۇلىنى قويۇش، نېفىت ھېسابات بىرلىكى قىلىش. ئېنىڭدىن بىز خۇلاسە چىقىرىپ ئاقمايدىغان ئىش دېدۇققۇ، ۋەتەنداشلار. كېيىنكى بىر خەۋەردە ئەرەبىستاننىڭ بۇنى رەت قىلغانلىقى توغرىسىدا خەۋەر كەلدى جۇمۇ. مەسىلەن، ئامېرىكا دوللىرىنىڭ ئورنىغا خەلق پۇلىنى قويۇپ، نېفىت ھېسابات بىرلىكى قىلىش دېگەننى سەئۇدى ئەرەبىستان قوبۇل قىلمىدى دەيدۇ. ئەمما مانا بۇ دىپلوماتىيەدە ياكى سىياسەتتە پىشقان دۆلەت دەپ ئېيتىمىز سەئۇدى ئەرەبىستاننى. يەنىلا ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەتنى ساقلاپ تۇرۇۋاتىدۇ دەيمىز سەئۇدى ئەرەبىستاننى. ئەمدى ئۇنىڭ كەينىدىن ئېيتىپ، بىز ئىران، سەئۇدى ئەرەبىستان مۇناسىۋىتىنى تىلغا ئالغانتۇق. بۈگۈنكىسى بۇ بىر قىزىق ھادىسە، يەنى ئىران مەتبۇئاتلىرى تەيۋەن مۇستەقىللىقىنى قوللاش. قارىغاندا، رەئىس شى جىنپىڭ ئەرەبىستاندا زىيارەتتە بولۇۋاتقاندا، ئەرەب بىرلەشمە خەلىپىلىكى بىلەن ئىران ئوتتۇرىسىدا تۆت-بەش ئارال، دېڭىزدىكى ئارال بار ئىكەن. بۇ ئارالغا ئىران تەۋەلىك تەلەپ قىلىدىكەن. بۇ ئارالغا ئەرەب بىرلەشمە خەلىپىلىكى تەۋەلىك تەلەپ قىلىدىكەن. جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ئەرەب بىرلەشمە خەلىپىلىكىنى قوللاشقا مەجبۇر بوپتۇ. سىياسەت دېگەننىڭ قىيىن يەرلىرى مانا مۇشۇنداق يەردىغۇ، ۋەتەنداش. شۇنداقمۇ؟ مەيلى ئىختىيارىي قوللىغان بولسۇن ئەرەب بىرلەشمە خەلىپىلىكىنى، مەسىلە ۋەزىيەت مەجبۇرىيىتىدە قوللىغان بولسۇن ئەرەب بىرلەشمە خەلىپىلىكىنى، بۈگۈن ئەمدى ئىران ئوتتۇرىغا چىقىپ، ئاۋۋىلىدا ئىراندا تۇرۇشلۇق جۇڭگونىڭ باش ئەلچىسىنى چاقىرتىپ داپروس قىلدى ئىران. ئۇنىڭ كەينىدىلا ھازىر ئىران مەتبۇئاتلىرى تەيۋەن مۇستەقىللىقى دېگەن گەپنى ئېغىزغا ئاپتۇ. بۇ ھازىر ئوتتۇرا شەرقتىكى ۋەزىيەتنىڭ ھازىر قانداقتۇر بىر تۈرۈلۈپ كېلىۋاتقانلىقىنى، يەنى نېمىگىدۇر بىر تەييارلىق قىلىۋاتقانلىقىنى، ئەرەب بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەرنىڭ زادى قانچىلىك داۋاملىشىدىغانلىقىنى. بۈگۈن ئامېرىكا ئاۋازى بىر خەۋەر كەلدى. باشتىن ئاخىر ئوقۇپ چىقتىم. ئەرەب دۆلەتلىرى بىلەن جۇڭگونىڭ مۇناسىۋىتى ياخشىلىنىپ مۇشۇ دەرىجىگە يەتتى. قاچانغىچە؟ قاچانغىچە داۋام قىلىدۇ؟ لېكىن شېرىن ئايلار تۈگەشتى دەيدىغان. ئەرەب جۇڭگو ئوتتۇرىسىدا شېرىن ئايلار تۈگەشتى دېگەن گەپنى قىلدى. ئەمدى بۇنىڭ تەپسىلاتىنى كېيىنچە كۆرىمىز قېنى. قانداق داۋام قىلىدۇ؟ يېزىقتا قانداق كېلىدۇ، تور بەتلىرىدە قانداق كېلىدۇ؟ لېكىن كەسكىن خەۋەر. دەل مۇشۇ ۋاقىتتا ھىندىستاندا باشتا سۆزلىدۇق. جۇڭگو ئوتتۇرىسى ھىندىستان بىلەن تەيۋەننى ئېغىزغا ئالدۇق. ئەمدى بۇ يەردە ئېيتقاندا كونكرېت مەسىلىلەر ئېغىزدىن چىقمىسىمۇ، تۈنۈگۈن بىز سىلەرگە شۇنى قويدۇقكى، ۋەتەندىشىم، ئاقساراي، شەرقىي جەنۇبىي ئاسىيا، شۇنداقلا ھىندى تىنچ ئوكيان ئىشلىرى بويىچە مەسئۇل، شۇ ئىشلارغا مەسئۇل كورت كامبېل نېمە دېگەن ئىدى؟ ئىككى ئېغىز گەپ قىلغان ئىدى. چوڭ دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى دىپلوماتىك مۇناسىۋەتلەر ئامىلىنىڭ نەتىجىلىرىنى ياكى مۇشۇ ئامىللار پەيدا قىلغان ۋەزىيەتنىڭ نەتىجىلىرىنى دۇنيا خەلقى ئاز كۈندە كۆرۈپ يېتەلەيدۇ، ئاز كۈندە كۆرۈۋالىدۇ دېگەن ئىدى. شۇنداقلا ئالدىمىزدىكى بىر نەچچە ئاي ئىچىدە، دېدى، ۋەقەلىكنىڭ تەرەققىياتىدا قانداقتۇر زور ئۆزگىرىش بولىدۇ. بۇنى ھېلىقى مەتبۇئاتچىلار، مەخسۇس ستوي يازغۇچىلار ئەمەس، ئاقساراينىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى كورت كامبېل ئېيتىۋاتىدۇ، ۋەتەندىشىم. مۇشۇنداق دەيلى، بۈگۈن ئەمدى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يۇقىرى دەرىجىلىك، ئىنتايىن نازۇك ساھەدىكى ئەمەلدارلار، مەسىلەن، ئاقسارايدا جۇڭگو تەيۋەن ئىشلىرى مۇدىرى لاۋرا خانىم، ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ ئاسىيا ھىندى تىنچ ئوكيان ئىشلىرى بويىچە ئىككى نەپەر ئەمەلدارى، ئۈچ نەپەر كىشى ۋەكىللەر ئۆمىكى تەشكىللەپ، بېيجىڭغا چۈشۈپ تۇرۇۋاتقان بىر پەيتتە ياكى بالى ئارىلىدىكى سۆھبەتنىڭ داۋامى بېيجىڭدا ئېلىپ بېرىلىدۇ دېيىلىۋاتقان بىر پەيتتە، جۇڭگو ھۆكۈمىتى نېمە ئۈچۈن چىدىماسلىق قىلدى يەنە، ۋەتەنداش؟ بالى ئارىلىدىكى سۆھبەت ئاخىرلاشتى. 10 كۈندىن كېيىن ئۈرۈمچىدە چىدىماسلىق قىلدى. ئاھالىلەرگە ئوت قويۇپ بېرىپ كۆيدۈرۈپ ئۆلتۈردى، ۋەتەنداش. ئەمدى بۇ ئىشلارمۇ ئۆتۈپ، بىر كۈنگە، ئىككى كۈنگە ئۆتۈپ، ئۇ ياقتا تۇرۇپ تۇرغاندا، ئەمدى تۇيۇقسىز ۋەكىللەر ئۆمىكى بېيجىڭ كىرگەندە سەن ھەم ھىندىستان تەرەپتە ۋەقە پەيدا قىلساڭ، ھەم تەيۋەن تەرەپتە ئايروپىلان قېتىم سانىدا ۋەقە پەيدا قىلساڭ، بۇ نېمە ئىش؟ ھازىر جۇڭگونىڭ ئىچكى قىسمىدىكى ۋىرۇستىن تۈنۈگۈن سۆزلىدۇق سىلەرگە. بۈگۈن يەنە بىر تور بېتىدە، ئىسمى نېمە ئىدى؟ جۇڭگونىڭ خەرىتىسىنى قويۇپتۇ. خەرىتىنىڭ ئوتتۇرىدىن كەسكەندەك ياكى ئوتتۇرىدىن بەلگىلىگەندەك، جۇڭگونىڭ شەرقىي قىسىم رايونلىرىنىڭ ھەممىسىدە ۋىرۇسنىڭ پارتلاش ئەھۋالى ئەينى ۋاقىتتىكى ۋۇخەندە پارتلىغان ۋىرۇسنىڭ ئەھۋالى بىلەن تامامەن ئوخشاش، ۋەتەنداش. تامامەن ئوخشاش. ئەمدى ھازىر قىش ئايلىرى، بۇ ۋىرۇسنىڭ يۇقۇملىنىش دەرىجىسى قانچىلىك بولىدۇ؟ يەنى سىز بىز تەسەۋۋۇر قىلالمايمىز. ئىش شۇ يەرگە يەتكەندە، ئەمدى جۇڭگونىڭ ئىقتىسادىنى ھازىر ئازدۇر كۆپتۇر سۆزلەپ كەلدۇق ھازىرغىچە. ئۆزىڭىز ئويلاپ بېقىڭ، ئادەملەرنى ئۆيگە سولىۋېلىپ، ئۇنى ئىشقا، زاۋۇتقا بارغىنى قويمىساڭ، زاۋۇتلار تاقالسا، ئىشلار تاقالسا، جۇڭگو ئىقتىسادى قانداق بولماقچى؟ بۇ كۆزگە كۆرۈنۈپ تۇرىدۇ ئەمدى. مۇشۇ يەرگە كەلگەندە، كارت كامبېل نېمە دېگەن ئىدى؟ جۇڭگو ھازىر ئامېرىكا-جۇڭگو مۇناسىۋىتىنى قىسقا مۇددەت ئىچىدە ياخشىلاشنى كۆزلەۋاتىدۇ دېگەن ئىدى تۈنۈگۈن. لېكىن تۇيۇقسىزلا بۈگۈن ئىككى كۈن ئىچىدە ۋەكىللەر بېيجىڭگە چۈشۈپ بولغاندىن كېيىن، ھىندىستان، تەيۋەن قاتارلىق تەرەپلەردە بۇ ۋەقەنى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ پەيدا قىلىشى، بۇ ئەجەبلىنىدىغان بىر ئىش بولۇپ قالدى. ئۆزىمىزنىڭ تەھلىل قىلىۋاتقان ۋەزىيىتىگە ئۆزىمىز يېتىشەلمىدۇق ھازىر، ۋەتەندىشىم. تۈنۈگۈن چىرايلىق ئۈمىد بىلەن تەھلىل قىلدۇق، بۈگۈن بۇ ئىككى ۋەقەنىڭ پارتلاپ چىقىشى، ھىندىستان، تەيۋەن، 18 قېتىم ئايروپىلان، بۇ ئىشلار نېمە؟ دەپ بۇنىڭغا سوئال قويىسىز، ۋەتەنداش.